Afîfa Silêman Rêveberiya Mekteba Jin Belediya Tirbispiyê. Meşarî'ê me 2020 medxela bajarê Tirbispiyê heye. Dar tê de hatine çandin, hewdê gula, fanosê me hene ew jî înareyê ji bo bajar xweşikbûnekê cemalîkê bide bajar. Meşrû'ê me înara jî kê ew jî kê li ber dawiyê ye ku xelas bibe ew jî kê medxelê xerbî ye û ê şerqî jê ye. Ew jî ji bo xweşikbûna bajêr, ji bo cemalîkê em bidine bajêr û niha jî kê qewsê Tirbispiyê jî kê ew jî kê îro wê berdewam bê dawiya wê ye. Me navê Tirbispiyê bi her sê zimanan deynaye, bi kurdî, bi erebî, bi siryanî. Kevoka spî ser hatiye danîn ew jî kê em aşîtîkê dixwazin, selam em dixwazin û simbil jî kê ew jî kê berdewamiya jiyanê ye û bajar bi xwe jî kê xuyayî ya bi simbila genim. Saeta we xweş. نجاح القصر الرئاسة المشتركة بلدية تربسبية. اليوم نحن راح نزين أول مدخل تربسبية، يعني صار فترة عم نجهزها مشان كمان لأول رأس السنة عم نجهز للقوس كمان، يعني عملنا منظر للقوس، يعني هو كمان رموز كله فيها رموز للحرية للشعب الديمقراطي. أول شيء سوينا كتاب بالكردي وبالعربي وبالسرياني، كمان هاي رمز الحرية، والسنبلة كمان رمز، يعني رمز الوطن السنبلة، وكمان هي رمز للمرأة، إنه هالسنبلة هاي رمز المرأة. وكمان ثالث شيء إنه هي ترمز إنه جدولة المرأة، قالوا هاي سنبلة القمح إنه رمز المرأة. والحمامات إنه لون أبيض، اللون الأبيض والحمامات القائد قال هدول يعني رمز الحرية ورمز السلام، وقال نحن اخترنا هالحمامات البيض إنه هدول رمز السلام، يعني نحن شعب بدنا السلام، يعني مش شعب ما نحب الحرب، هاي شعبنا شعب السلام. كمان للإنارات يعني لسه عم نجهزها، كمان سوينا مثل الفانوس هيك إنارات، يعني كمان بالفانوس هي الشعلة كمان أضوها مثل يعني شعلة أضويتها مو ملونة، الشعلة كمان ترمز يعني هاي شعلتنا شعلة الحرية كمان، يعني هاي اللي اشتغلنا فيها مشان، والأضوية كمان يعني كله رمز لهالحرية، لحرية الشعب الديمقراطي.